هاد الثلاثه هادو كي جابوهم هاد لي كلوب، تشيلسي كي جابو مورينو جابوه باش يدي التيتر، غوارديولا كي جابوه جابوه قال باش يلعب التيتر هكذا، والتروازيام كونتي جابوه تشيلسي باش يدي التيتر. يا هل ترى اللي يديو التيتر لازم يتضاربوا على الميور جوار دونجلتير اللي خرج احسن لاعب في بريطانيا، لازم يتضاربوا عليه باش يديوه، ما ينجموش يخليوه في ليستر. مهما تعطي له ليستر يعطيو له كثر هاد لي تروا كلوب، ولكن واحد ما حوس عليه باسكو شافوا بلي هاد اللاعب مازال ما لحقش مستوى تاع تشيلسي او الاخر ولا سيتي او لا بتات ما يدخلش في السيستم دو جو تاع كل واحد كاش يشوف، ولكن بلا ما نقصوا بالمعنويات تاع محرز. Les critiques de certains consultants à la télé te dérangent-ils ? Les consultants en Algérie ou ? En Algérie surtout. Algérie ? Je regarde pas du tout les consultants en Algérie, je connais pas, je sais pas c'est qui parle. Je suis pas trop. Après, vous savez, il y a beaucoup de gens qui critiquent, ça fait partie du football. Hein. Et s'ils sont dans les plateaux de télé, c'est pour critiquer. Mais je connais pas, je vois pas de. Je vois aucun. Je suis pas du tout.